رب العالمين جل جلاله جل شانه فرمايو ته والفجر، مون کي قسم آهي فجر جو. قسم ڪير ٿو کڻي؟ الله، مالڪ، خالق، رب العالمين قسم ٿو کڻي ته مون کي قسم آهي فجر جو. وليال عشر، ۽ مون رب کي قسم آهي 10 راتين جو. توهان کي خبر آ ته قسم انهي شيء جو کڻبو آ جيڪا شان واري، مان واري، عزت واري شيء هوندي آ ان جو قسم کڻبو آ. سبحان الله. ڀلا ٿڪا ويٺا آهيو ته ماني ڪونه کاڌي اٿو؟ هٿ مٿي ڪري چئو سبحان الله. الله مدينو ڏيکاريندو. خبر پوي ته جيرا جاڳندا ويٺا آهيو. قسم انهي شيء جو کڻبو آ جيڪا اسان جي نظر ۾ عزت واري، عظمت واري، شان واري شيء هوندي آ. الله مالڪ آ، الله خالق آ ۽ الله جنهن شيء جو قسم کڻي ته دنيا وارن کي پنهنجي ٻانهن کي ٻڌائڻ چاهي ٿو ته جنهن شيء جو مان الله قسم کڻان ٿو اها شيء معمولي ناهي، عام رواجي شيء ناهي، وڏي عزت وڏي عظمت واري. هن قرآني لفظن ۾ رب ٻن شين جو قسم کنيو آهي. والفجر، قسم آهي فجر جو. ۽ قسم آهي 10 راتين جو. سوال آ ته اهو فجر ڪهڙو جنهن جو الله قسم کنيو؟ اهي 10 راتيون ڪهڙيون جن جو الله قسم کڻي پنهنجي ٻانهن کي باخبر ڪيو ته اهو فجر عزت وارو، عظمت وارو، اهي 10 راتيون به عزت، عظمت، شان ۽ مان واريون هيون. تفسيرن لکيو ته ان فجر منجهان مراد محرم الحرام جو پهريون فجر آ، جتان اسلامي سال جو پهريون سج اڀرندو. اسلامي سال جو آغاز محرم الحرام جي مهيني کان اسلامي سال جي شروعات محرم جي مهيني کان ۽ محرم جو پهريون فجر اهو آهي جنهن جي الله تعالي جل شانه پنهنجي قرآن ۾ قسم کڻي. دنيا وارو! اهو فجر عام فجر ناهي، اتان توهان جي زندگي جي هڪڙي نئين سال جي شروعات ٿي ٿئي. ۽ جنهن جي شروعات سٺي ٿيندي آ ته اها آس رکبي آ ته الله ڪندو انتها به سٺي ٿيندي. اهو فجر اسلامي سال جو پهريون فجر توهان فجر جي نماز پڙهي ۽ پنهنجي لاء، پنهنجي ٻچن جي لاء، پنهنجي گهر جي لاء، پنهنجي اهل عيال جي لاء، حضور جي ساري امت جي لاء دعا گهرو، اها دعا الله تعالي رد نه ڪندو، يقيناً پڪا پڪ قبول ڪندو. هاڻي مان توهان کان پڇان ته ڪنهن ڪنهن اهو فجر سڃاتو ۽ ملهايو هوندو ته مشڪل سان ڪنهن کي ياد هوندو. پٽ اسان مسلمان آهيون اهي تهوار اهي ڏهاڙا اسان کي سکڻ کپن نه ياد ڪرڻ کپن. هاڻي هيء پهرين فجر ته نڪري وئي پر ايندڙ سال به ايندو زندگي آهي ته ياد به رهندو. اهو دعائن جي قبوليت جو وقت اٿو. فجر جي شروعات پنهنجي الله جي در تي دعا، سجدي ۽ بندگي سان ڪندؤ، پورو سال توهان جو رحمتون ۽ برڪتون.